اڄ تنهنجا دوست تنهنجي سوئيٽ هيپي برٿ ڊي ۾ توکي وش پيا ڪن ۽ ملي پيا چون. Happy birthday to you, happy birthday to you. Happy birthday to you چئي سنگت جهومي ڳائي پئي. تنهنجي برٿ ڊي ۾ تنهنجو welcome, مرڪي جرڪي مهڪي هردم. Happy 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 birth day to you, happy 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 birth day to you, happy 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 birth day to you. ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي کپرو کان خبر ڏيندا هلون ته کپرو ۾ نوجوان سياسي اڳواڻ مير سن راڄڙ جي سالگرهه جي موقعي تي عوامي نيوز جي هيڊ آفيس ۾ مير سن راڄڙ جي جنم ڏينهن جو ڪيڪ ڪاٽيو ويو، جنهن ۾ عوامي نيوز جي چيئرمين عبدالرزاق راجپوت ۽ سندس سٿ ۽ ٻين مهمانن جنهن ۾ عمران جٽ ۽ حيدرآباد جي مهمانن شرڪت ڪئي. سالگرهه جي موقعي تي مير سن راڄڙ کي عوامي نيوز جي چيئرمين عبدالرزاق راجپوت ۽ سندس سٿ سنڌ جي ثقافت اجرڪ ۽ جنم ڏينهن جا تحفا ڏنا ويا. وڌيڪ خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو Awami news Facebook page, YouTube page ۽ Awami news web site.